وارث چريو آ، اڌ مغزي آ. ڇوڪري جي زندگي زهر ڪري ڇڏيندي. نه ڪر اهڙو ڪم. يار آخر نياڻي آ، مان سڄي عمر ته ڪونه ويهاري سگهندس نه. بابا في الحال تڪڙ نه ڪر، ڪجهه ڏينهن ترس. هيء به ڪا زندگي آ. جيڪڏهن اسان کي 5000 رپيا ٿا گهرجن نه ته ان لاء به ايلاز ڪرڻا ٿا پون. ۽ 100 سوال پڇڻ کان پوء به بابا پورا نه ٿو ڏئي. جيڪڏهن مون رئيس دلاور خان جي ڌيء سان شادي ڪئي ته منهنجي زندگي برباد ٿي ويندي. نادر، تون مرد آهين، تون حالتن جو مقابلو ڪري سگهين ٿو، پر اسان جي ڀيڻ اهو طلاق جو صدمو برداشت ڪونه ڪري سگهندي. اها ڇوري شمع ٻيو وري ڪير؟ کانڀاڙي ۾ ڳوڙهو وجهه سڄي ڳوٺ ۾ گهمائيندي ٿي وتي. سمجهان ٿو ته هن ڇوريء کي کٽيء کنيو آ، پادر پادر ڪندي ٿي وتي. هڪڙي نه ائين چيڀٽ ڏني مانس، جيئن نه اهو تون وارو طوطو چين چين پيو ٿو ڪري، چين چين ڪندي وتندي، چين چين. سوپ سيريل سنڌ ڄائي تمام ايپيسوڊس ڏسو هاڻي ايڇ ڊي ڪوالٽي ۾ وزٽ ڪريو اسان جو YouTube channel Sindh T V H D drama.